Body. My name is Dr. Imad Ibrahim. We'll continue our abnormal our hereditary membrane defect disease. We already talked at earlier time about hereditary spherocytosis, and now we'll talk about hereditary elliptocytosis and other hereditary membrane defect. The inheritance of hereditary elliptocytosis, from the name, it takes the elliptical shape, the shape helical, or the shape elliptical, the inheritance is usually autosomal dominant. It's autosomal dominant like hereditary spherocytosis. This is has similar clinical laboratory features to hereditary spherocytosis, except for the appearance of blood film. But it is usually a clinical milder disorder. An inheritance, it's autosomal dominant, which required only one gene to manifest the disease. It also has a similar clinical laboratory feature of hereditary spherocytosis. بكون في shortening لل RBCs half-life, وبكون في hemolysis لأنه في abnormal shape RBCs due to abnormal protein of the cytoskeleton. طيب لكن في blood film هناك بنلقى abnormal spherocytes أو microspherocytes, هنا بنلقى elliptocytes خلايا elliptical. طيب it is usually, ودائما الديزيز بكون هنا milder than spherocytosis, يعني هنا الديزيز بكون أخف من الهيريديتري spherocytosis. طيب it is usually discovered by chance on a blood film, and there may be no evidence of hemolysis. Sometimes حتى الديزيز ده بيكتشفوه during a routine check up, يعني زول بيعمل في فحوصات روتينية لحاجة تانية, فجأة من يعملوا blood film بيكتشفوا انه عنده elliptocytes كثيرة, وممكن ما يكون عنده اي evidence of hemolysis, ممكن ما يكون عنده evidence of hemolysis, هيموجلوبين بتاعه normal, لكن يلقوا انه في elliptical shape RBCs. طيب the basic defect هو failure of spectrin heterodimer self associate into hetero tetradimer. احنا قبل تكلمنا عن الاسبكترين, ممكن نشوف صورة. طيب نرجع للصورة الايرير, قلنا هنا عندنا الاسبكترين, قلنا الاسبكترين عبارة عن الفا وبيتا chain, الالفا attached to the بيتا والبيتا attached to the الفا by end to end interaction, and this called hetero tetradimer. Hetero tetradimer يعني attachment of different chain together. يلا failure of this hetero tetradimer will lead to elliptical shape. As we can see, this is the cytoskeleton protein. This will lead to elliptical shape. This is the elliptical shape red blood cells. شايفين الشكل الهيليكال او الشكل الاهليجي, شكل الاهليجي not rounded. طيب زي ما قلنا it usually is discovered by chance, والبيزك ديفكت هو الفيلير اوف اسبكترين هيترودايمر تو سيلف اسوسييت انتو هيترو تتردايمر. الهيترودايمر اللي هو الالفا والبيتا يعني يجي يرتبط مع الالفا والبيتا الثاني عشان يعملوا تتردايمر تركيب رباعي مختلف, بيحصل فيلير في الاسوسيشن. يعني الاسبكترين الفا وبيتا مع الاسبكترين الفا وبيتا عشان يرتبطوا بيحصل فيلير في هذا الارتباط, فده بيؤدي لنا لانه يكون في شكل elliptical. طيب البيشنت with homozygous elliptocytosis present with severe hemolytic anemia with microspherocytes, voiculocytes and splenomegaly. بسموها hereditary pyrovoiculocytosis. ده الزول اللي بيكون عنده two genes. وهو نحن قلنا disease ده is autosomal dominant. Autosomal dominant معناه شنو؟ Autosomal dominant معناه انه الزول ده our patient, if the patient have only one gene, he will manifest the disease. The patient اللي عنده only one gene, he will manifest the disease. حيصار على disease. طيب إذا كان عنده two gene, ما one gene, هو one gene بيصار على disease. طيب لو two gene, لو two gene حيدينا حاجة severe اسمها hereditary pyrovoiculocytosis.
دي بيحصل فيها شنو؟ دي بيكون فيها البيشنت بيكون عنده سيفير هيموليتيك انيميا، بيكون عنده مايكروسيروسايت في البلوت فيلم، بيكون عنده بايكيلوسايتس. بايكيلوسايتس معناها شنو؟ ديفرنت شيب ار بي سيز. لما نقول بايكيلوسايتس معناها ديفرنت شيب ريد بلس سيلز، ديفرنت شيب ريد بلس سيلز كويس. بيكون عندنا بايكيلوسايتس وبكون في سبلينوميجالي، ودي بنسميها لما تكون هوموزايجس الليبتوسايتوز بنسميها هيرديتري بايرو بايكيلوسايتوزيس. يعني لما يجيك ام سي كيوز في الام سي كيوز يقول لك وات از ذا نيم of hereditary spherocytosis with two defect gene او with homozygous gene defect. لو عنده two gene defect بنسميها hereditary pyro bikilocytosis، وبتكون في severe hemolytic anemia زي ما قلنا، وبكون في bikilocytes و microspherocytes. شايفين ده الشيب بتاع الليبتوسايتس الشكل الاهليجي كويس، وده بيكون لما نلقاه كتير معناه في hereditary، لكن sometimes بنلقاه سبوراديك يعني متشتت في حاله الانديفينس انيميا في حاله كثير من الناس، بيكون في الليبتيكال او بنسل شيب ار بي سيز او بايكيلوسايتس. لكن هنا بنلقى اغلب الخلايا بتاخد الشكل الابنورمال، معناها دي حاجه هيريديتري. طيب في انذر ديزيز اسمه ساوث ايست اسيا اوفالو سايتوزيس او جنوب شرق اسيا. اوفالو معناها شكل البيضاوي او شكل البيضه، اوفال شيب كويس، اللي هي الخلايا بتاخد الشكل الاوفال اوفالوسايتس، ودائما المرض ده بيكون في جنوب شرق اسيا او في ساوث ايست اسيا. This is a common in Malaysia, ميلانيزيا وماليزيا واندونيسيا وفلبين وفلبينيز او الفلبين، اللي هي دول شرق اسيا وبورما والحتات دي. فدي كلها manifest disease، وهو زي ما قلنا autosomal dominant disorder. Most of the membrane defect are autosomal dominant. لحد الآن شفنا ال hereditary spherocytosis is autosomal dominant، ال hereditary elliptocytosis is autosomal dominant، وسي عندنا ال ovalocytosis برضو autosomal dominant و caused by defect في cytoplasmic trans membrane protein اللي هو الباند 3. احنا قبل شفنا انه الباند 3 هو trans membrane protein، يعني شنو؟ يعني ممبرين مغروز، بروتين مغروز داخل الممبرين، وهو اللي بيعمل لنا اتاشت للبروتين 2.1 وللانكارين وللاسبكترين. يعني يعني هو البروتين اللي بيعمل حلقه وصلي ما بين البلازما ممبرين وما بين البروتين سيتوسكلتون، لانه هو بيسموه فيرتيكال بروتين. فيرتيكال يعني راسيه مغروزه في الممبرين عامله زي السنبوق. فممكن نرجع نشوف الاستراكشر، شايفين؟ شايفين ال ده باند 3 اللون ريد ده، شايفين ترانس ممبرين بروتين باند 3 مغروز داخل الممبرين اتاشت باي بروتين 4.1 انزين الانكارين انزين الاسبكترين هيتروديمر بيكون ماسك فيه او الاسبكترين الفا وبيتا باند. طيب الديفكت في الاوفالوسايتس هو في الباند 3 بروتين. The red cells with this disorder are strongly heat resistant. دي ميزة في هذه السيلز. Are rigid and are able to maintain their shape under temperatures that cause normal red cells to crenate or burst. يعني شوف عندها ديفكت في باند 3 أخذت شكل البيضاوي اوفالوسايتس، لكن سبحان الله it have a high ability to resist the heat. يعني لما تسخنها الخلية الـ RBCs العادية بيحصل لها كرينيشن، بتتكرفس أو بتعمل شكل كرينيشن. كرينيشن يعني زي اللي بتتكرفس، بيكون عندها أشواك كده ما بتكون دائرية، دي سمي كرينيشن. أو بيحصل لها برست تطرشد من الحرارة. لا هنا سبحان الله الـ ovalocytes دي بتكون عندها strong resistant للهيت، وبتكون very rigid، بتكون قوية شديد، وتقدر تمينتين الشيب بتاعها شكل اداب، تقدر تمينتين في هاي تمبريتشر. يعني حتى ولو سخناه بتقدر تاخد النورمال شيب بتاعها اللي هو الاوفالوسايتس، لكن النورمال ريد سيلز بطوالي بيحصل لها كرينيشن او بيحصل لها براست اللي هي تنفجر. برضو السيلز دي ريجيد وريزيستنت للانفيجن باي ملاريا باراسايت. دي برضو ميزه للاوفالوسايتس، ميزه الناس اللي بيكون عندهم اوفالو
سايتوزيس هيريديتري اوفالوسايتوزيس الRBCs بتاعتهم بتكون ريزيستن للملاريا باراسايت, بتكون ريزيستن للانفيجن بالملاريا باراسايت. الملاريا باراسايت كانوت انفيد انسايد ذيس اوفالوسايتس, يعني عندها ميزتين, انه بتكون عندها هيت ريزيستن وكان مينتين الشيف في هاي تمبريتشر, وفي نفس اللحظه بتكون ريزيستن للملاريا باراسايت للانفيجن باي ملاريا باراسايت. شايفين ده الشيب؟ دائما الاوفالوسايتس بتاخذ الشيب اوف ذا ايج, تاخذ شكل البيضه كويس, ودائما بنلقى فيها داخليا بدل السنترال هالو او السنترال بالر بتاع الريد بلس سيلز بنلقى تو بالر لاين. هنشوفه زي هنا مثلا, ده الار بي سيز في السنتر دي عندها تو لاين, عندها تو بالر لاين. شايفين ذا ريد سيل اوف ذيس ديس اوردر ار سبون شيب, شكلها زي البيضه او زي المعلقه, سبون شيب زي المعلقه, ان ابير تو هاف وان اور تو بار اكروس ذا سنتر. بدل في السنتر يكون عندها سنترال بيلر بكل عندها بار او قضيب, يعني هو مثلا زي دي تحت دي مثلا دي عندها 1 فور اكزامبل, دي في النص دي عندها 1, الجنب دي عندها 2 كويس, بكون عندها بار اكروس ذا سنتر, والبار ده زي ما قلنا يعني بيوضح لنا نحن من نعين للدياجنوزيس او نعين للبلوت فيلم بنلقى فيه اوفالوسايتس, وممكن نتاكد انها هي اوفالوسايتس لما نلقى التو بار او البون بار اكروس ذا سنتر اوف ذا سيل. طيب اللاست وان اوف ذا ابنورمال شيب ريد بلاد سيلز او ابنورمال ممبرين ديفكت هو هيريديتري ستوماتوسايتوزيس, اللي هو بتاخد شكل الاستوما, الاستوما معناها الماوس او الاورال, تاخد شكل الفم المبتسم. طيب اذا رير هيموليتيك ديزيز ان ويتش ذا ريد بلاد سيلز هاز انترنال ديفكت, الانترنال ديفكت بيكون في شنو؟ بيكون في الصوديوم بوتاسيوم بيرميبيليتي, بيكون في ابنورمال صوديوم بوتاسيوم بيرميبيليتي. طيب الريد سيلز تي سوولينج اند تيك اون امورفولوجي ذات ابير از اف ذا سيل از سمايلينج, تخيل انه فيها ديفكت في البيرميبيليتي او النفاذيه للصوديوم والبوتاسيوم, بيقوم بتنتفخ وبياخذ شكل الخليه كانها مبتسمه زي الفم المبتسم. البريفرال سمير شوتن تو 30% ستوماتوسايت ويز اليفيتد ام سي في اند ديكريز ام سي اتش سي. هنا الاوفالوسايتس نشوف الشكل, شايفين ذيس از سوري ستوماتوسايت, فيها سنترال بيلر عامل زي الفم المبتسم, عشان كده يسموها ستوماتوسايت لانه جاي من الاستوما ومن الفم. الديفكت في الخلايا دي زي ما قلنا في البيرميبيليتي بتاع الصوديوم والبوتاسيوم, ولما نجي للدياجنوزيس بنلقى في من 10-30% من الخلايا عندها ستوماتوسايت, يعني ما يلقى واحد ولا اثنين في البلوت فيلم واقول والله دياجنوز از هيريديتري ستوماتوسايت, از نو مينيمم يلقى 10% او لحد 30% او اكثر من 10% لما نلقى جزء كبير من الخلايا عنده الاستوماتوسايت, بعرف انه this is hereditary stomatocytosis زي ما قلنا البروبلم في البيرميبيليتي اوف ذا صوديوم عن بوتاسيوم. وبنلقى الام سي في هاي عكس الاسفيروسايتوزيس, الاسفيروسايتوزيس هناك الام سي في لو والام سي اتش سي هاي, هنا الام سي في هاي خليه كبيره والام سي اتش سي بيكون لو. شايفين this is the shape of stomatocytes. This is the anatomy of membrane cytoskeleton again. عندنا زي ما قلنا band 3 is across the cell membrane هو vertical protein. كويس؟ كويس؟ عندنا ال hereditary spherocytosis دائما بيكون HS, دائما بيكون من ال spectrine, defect في ال spectrine في الغالب, أو ممكن يكون من الأنكايرين أو من other type of protein ممكن أسر, لكن mainly ال hereditary spherocytosis بكون من ال spectrin. طيب ال hereditary elliptocytosis دائما بكون من ال spectrin heterodimer. شايفين ال hereditary elliptocytosis HE بكون من ال spectrin heterodimer, يعني failure of the التركيب الرباعي بتاع ال spectrin ونحصل له association مع بعض. طيب بنجي لل اوفالوسايتس الهيريديتري اوفالوسايتوزيس اللي هو اسمه زي ما قلنا الهيريديتري اوفالوسايتوزيس, بيكون البروبلم وين شنو؟ في باند 3, في باند 3. طيب عندنا بعد ذاك الهيريديتري
استوماتوسايتوزيس ده البروبلم بتكون من النفاذيه بتاعت الصوديوم والبوتاسيوم. This is the end of this lecture. Please, any question or comment, contact me and I will reply immediately. And this lecture was about membrane defect, and we talked about hereditary spherocytosis. It is autosomal dominant, lead to spherical shape RBCs with low MCV and high MCHC, and lack of central pillar, and diagnosed with hereditary spherocytosis. والproblem بتكون في الاسبكترين و diagnosis زي ما قلنا بالاسموتيك فراجيليتي تيست and inherited as autosomal dominant. عندنا تاني hereditary elliptocytosis ودي برضو inherited as autosomal dominant و بيكون milder disease, لكن لما يكون في two genes ممكن يدينا very severe disease بيسموه hereditary pyro elliptocytosis وبويكولوسايتوزيس بايرو بويكولوسايتوزيس والبروبلم زي ما قلنا في الاسبكترين هيترو تترادايمر. ان الحاله الثالثه الاوفالوسايتس, الاوفالوسايتس بيكون في ساوث ايست اسيا في جنوب شرق اسيا, وخليها بيكون شكلها زي الاوفال زي السبون شيب او زي البيضه, وبكون فيها تو بار انسايد ات من عليها في البلود فيلم, والديفكت بيكون في باند 3. واخر حاجه عندنا استوماتوسايتس, والاستوماتوسايتس زي ما قلنا البروبلم بتكون في نفاذيه التل او البيرميبيليتي اوف صوديوم بوتاسيوم, وبيكون عندها هاي ام سي في ولو ام سي اتش سي. ثانك يو فيري ماتش.